کہ اولیاء اللہ ہر دی نگاہ ویکھ لیندن تے بندے دی نیت صفا ویکھ لیندن۔ اللہ نے محبوب اپݨا بݨا کے اے سب کجھ بݨایا ہی محمد دا صدقہ۔ کائنات ساری دا جتنا ہی نظام ہے، خدا نے چلایا ہی محمد دا صدقہ۔ کائنات ساری دا جتنا ہی نظام ہے، خدا نے چلایا ہے محمد دا صدقہ۔ عقیدتاً شعر ہو ڳئے، بس دو شعر توجہ نال اگر تساں سݨسو تے تریا شعر ہی سݨا ݙیساں۔ توجہ، پہلے میری ڳل تے توجہ کرݨی ہے، تاڑی بھاویں نہ ہی مریسو، ڳل سمجھݨ دی کوشش کرݨی ہے کہ مشاعرے نوں وقتی تے ہاسا نہ سمجھے۔ مشاعرے نوں وقتی تے ہاسا نہ سمجھیں، مہتاب دی ڳل تماشا نہ سمجھیں۔ جیڑھی نئیں تے تینوں رہائے کوئی نہ راتی، کدائیں اونوں سڄݨاں دا پاسا نہ سمجھیں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ جیڑھی نئیں تے تینوں رہائے کوئی نہ راتی، بھئی اݨ لڳدے لے ڳل وعدیاں دی، ساتھ تہمت جدݨ جھنڈی ڳئی۔ اݨ لڳدے لے ڳل وعدیاں دی، ساتھ تہمت جدݨ جھنڈی ڳئی۔ تسی دیدار دی بھوری حسرت مٹھی چھری دے نال وڈھی ڳئی۔ مڑ خون دی پلی ہوئی سنگتاں دی ٻوٹی، جداں مڈھوں مہتاب تھݙی ڳئی۔ ساݙی ترٹ ڳئی آس تے مک ڳئے سانگے، ساݙی کداں دی کھیݙ کھیݙی۔ میں استاداں نوں سبق سݨا رہیا۔ بھائی اجمل خموش صاحب، کہ جتھے تساں رہݨا ہے، اسے شہر دے وچ اساں رنگیاں کیڑیاں ہی رہݨا۔ کافی ہے۔ جتھے تساں رہݨا ہے، اسے شہر دے وچ، بھائی نور بھٹی صاحب توجہ کرݨی ہے، کہ جتھے تساں رہݨا ہے، اسے شہر دے وچ اساں رنگیاں کیڑیاں ہی رہݨا ہے۔ تہاݙے تاج محل دے پچھلے پاسے اساں پنج ست پیڑھیاں رہݨا ہے۔ ودا چڑھ مہتاب چوباریاں تے، جے تائیں انہاں سیڑھیاں رہݨا ہے۔ نفرت دیاں آخر چھٹ ویسن، گڈی کے تائیں چیڑھیاں رہݨا۔ نفرت دیاں آخر چھٹ ویسن، گڈی کے تائیں چیڑھیاں رہݨا ہے۔ مڑ کے کرݨا ہے مڑ بے ایمانیاں نوں، کے کرݨا ہے مڑ بے ایمانیاں نوں۔ لفظاں تے توجہ رہے۔ کے کرݨا ہے مڑ بے ایمانیاں نوں، جداں بخت دے مگر زوال اے۔ مجھی نوں ٻڈݨ مہݨا ہے، ساݙے ملک اچ عام مثال اے۔ کیویں ہندوواں نوں تبلیغ کرائیں، جو ساݙے آئے ایمان دا حال اے۔ افسوس گلاس نوں ہی بنھ سٹیوئی مہتاب جنجیر دے نال۔ یار، ایں ݙوہڑے تے تاں کم از کم تاڑی بݨدی ہے یار۔ کیا بات۔ بہت، بہت۔ ہاں جی۔ استاد انہاں دے حکم ہی بڑن، میرے سر ہتھیں تے۔ توجہ کرو کہ جݙاں لائے ونڄے لوئی بھاویں کوئی پیا ہٹکے، مڑ معاملے ٻہوں سر زور ہوندے۔ بہت خوب، بہت خوب۔ جݙاں لائے ونڄے لوئی مڑ کوئی پیا ہٹکے، مڑ معاملے ٻہوں سر زور ہوندن۔ اڳلی قطار تے بھائی نور توجہ کرݨی ہے۔ مڑ معاملے ٻہوں سر زور ہوندن۔ مہتاب دا ہا کیوں چکا وطنا ہے، جیڑھے کنڈ سنڄڑیندن ہور۔ ٹھڳ باز مداری کھپرے سمجھیں، گوٹھے بندے اندروں چور ہوندن، دراصل ٹکاݨے بھوریاں دے کدی جھنگ ہوندن، کدی شور۔ واہ، واہ، واہ۔ اڳلے شعر تے توجہ کرݨی ہے۔ اچھا۔ کیا بات۔ استاد ہوراں دا حکم اڄ میں پورا کرݨا ہے۔ دعا کرو، مینوں یاد آندیاں ڄاون ڳالھاں کہ کیوں کہیں دے مگروں بھڄ وڳنا ہے۔ کیا بات ہے۔ کیوں کہیں دے مگروں بھڄ وڳنا ہے، کدی شغل جہان دا تھی ویسیں۔ تیری ایہا رہی حالت، تیری ایہا رہی عادت، شک پمدا ہے توں کہیں دے شاید کھڑی ویسیں۔ جو اڳے قاتل ودھ گھٹ لبھدے پئے ہن، چودھاروں جݙݨ وڑی ویسیں۔ کتے کتے نوں آکھیا نکلݨ کر، نہیں تاں بندے دی موت مری ویسیں۔ ہاں، ہاں۔ ہائے ہائے۔ اڳلے شعر تے توجہ۔ کہ ککھ اپݨے پربھارے لکھ توں ہی چنڳن۔ ککھ اپݨے پربھارے لکھ توں ہی چنڳن۔ کدی مانگواں زیور پائے نہیں۔ بھاویں گھوڑے تے چڑھ کے سیل آ نکلی، اونوں خالی قطعاً ہٹائے نہیں۔ جو ݙٹھن ہفت اقلیم دے شاہ پندے، ودھ وائے توں قرضہ چائے نہیں۔ راتوں رات مہتاب امیر ہویا ہے، منت ہئی اوقات بھلائے نہیں۔ جیویں آیا انجے جے دنیا توں جاویں، توجہ کریا ہݨ ڳلاں تے۔ جیویں آیا انجے جے دنیا توں جاویں تے وت تیرا دنیا تے آوݨ دا فائدہ۔ خدا دی اتے مصطفیٰ دی نہ منے تے مڑ سانوں مسلم اکھاوݨ دا فائدہ۔ نمازاں وی ڳئیاں، زکوٰتاں وی ڳئیاں، تہجد تے نفلی رکعتاں وی ڳئیاں۔ ڳئی پردہ داری میری توبہ زاری تے مت ایندی ماری صلاتاں وی ڳئیاں۔ واہ۔ خود سوچ مہتاب خوف خدا کر تے مڑ تینوں مومن سݙاوݨ دا فائدہ۔ جیویں آیا انجے جے دنیا توں جاویں تے وت تیرا دنیا تے آوݨ دا فائدہ۔ آخری شعر، توجہ کریسو۔ واہ۔ کہ ہر کلمہ گو تے حقوق اللہ فرض ہے، حقوق العباد دی گواہی دا قرض ہے۔ اے فرض ہن نمازاں تے روزے اساتھے، تلاوت وی فرض ہے، سخاوت وی فرض ہے۔ فاقہ گر گواہی دے گسکار سݨ کے، اے ست کھاݨے ٹیبل تے کھاوݨ دا فائدہ۔ جیویں آیا انجے جے دنیا توں جاویں تے وت تیرا دنیا تے آوݨ دا۔